دپچ، ترا من زحمت کتا۔ جنین پاد چمپلیں۔ چمپل ستر نوک بی، بل جاگہ پادانی چیریں۔ جنین اوقات چی ہیں یار؟ تو بگادن، تو بگادن۔ چہ تو جہانزیب نہ ئے؟ بلے ناکو من جہانزیب آں، حالاں بدے۔ حال وش و خیریں، تو وش و برابر ئے؟ شکر الحمدللہ، تو پکا وت پیر کتا۔ ما زاناں کجا کسان بوتگاں جہانزیب، بارے تو حال بکن۔ شی ناکو رحمت پیداکیں۔ ناکو رحمت پیداکیں، آؤ تی جگری دوست۔ کدی بارے؟ پیداکیں ہمے 1 تاریخا۔ ہاؤ، ہاں؟ ہاؤ، آؤکیں 1 تاریخا پیداکیں۔ پیداکیں۔ ہاؤ۔ او اللہ بیارا، بلے آ تو وشی نہ بو زانا۔ بلے وشی بوتا۔ ہاں۔ تو دانکہ سور کتا ترا نئیستگی، تے جنے چارگا پیداکیں۔ منی جنے تے جنے چارگا پیداکیں۔ چی، ہاں۔ آ گوشتی شی تو ویزا میزا ہوں کشی ترا برنگو من وش نبی بے ترا۔ ای وسرے گپاں۔ انا اے رندا دلی کتا۔ منا سک دیری گوشت کہ تئی ویزا کشی کہ تو گترو کا چارے۔ بلے ویزا۔ انا اے رندا دلی کتا، اے رندا ویزا کشی، ہمے وڑا گوشتگی ہوں۔ آؤ، ہاں۔ آؤ۔ کہ تی بارے ما پدا گوش و گوئی کھئی بلکی۔ انشاءاللہ کہتے ہیں تو ویزا کشی۔ آؤ۔ تو کواں گو روگا ہے؟ ما دا بازار ٹماٹر ماٹر زوریں۔ چی کنے گرمی، اچو گرمی، لینی نہ چیزی ہچ نی۔ ورگ لوٹی۔ اے واپڑا والا قرآن بکشا لینی و لین نی او۔ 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 ما ہما بچینی مل لٹاں ورگا، پیمازا ورگا۔ تو بدے حالاں تو کجا روگا ہے؟ 500 کلدار بل دی۔ او۔ دگہ 500 برپا زوری۔ بالکل ہمے وڑیں۔ ما روگا لوگا۔ اچھا، لوگا روگا ہے۔ او، دگہ گونڈو بنڈو سلام کن۔ وعلیکم السلام۔ دگہ ناکو منی کی کار چیزی؟ ہر وقت کار مچو۔ شری، وش، شری، ہاں؟ شری، شری وش۔ اللہ میار، ہاں؟ شری۔ ہما اے کہ منی گو تئی سرا ڈیک وارتا، تو وترا چل ء چل کتا، نابود کتا، تو پادا جانے شود۔ مرد زن بیمار نہ بی، من بیماراں۔ تو ایوڑیا واب بیمار بے، دنیا چل ترا پرا۔ ترا چی منی آ کوہنیں جن کم صاف تریں مرچاں۔ گڑا کوہنیں جن کرا برو، من ترا گوشتگ نہ دو بیا۔ بچار، گپانی بچار، رحمتا بچار۔ جنی گپتگی کسان دینی، جندی او کسان کسان دی۔ گڑا رحمت تو؟ منا چونی؟ ہاں، وترا بچار۔ ہاں، دیکھ دیما تو ترا بچار۔ ما وترا چارتا، ما چو حراب نہ کہ تو نہ گوشے۔ جنے تو پادا، برو جانی شود، گدی بدل کن، وترا سینگار۔ ما جائی مکن، کماشی مردے تو ترا نونک نونکا کتا۔ تئی گپاں گھنٹے منا سر درد دا۔ پاد برو چائے بنائیں بیار۔ بزو، دوز من نگے، دوزا من آگے۔ من ترا چائے بگرا دی بدے۔ اچھا، کے منا بنائیں تو دا؟ ماری واجہ کے رباری، تئی شکایت کئی کہ تو ما ہما سر ڈگ داتا تو منی گی نہ۔ تو واجہ لوگ زانے را، ما کتر بگوشی نی گو۔ ما زانی نہ لوٹی۔ تو گڑا برو۔ زانی واجہ برو واجہ لایا۔ تر شکایت بکن، ما شر واجہ آلا معلوم ما۔ آؤ۔ آؤ۔ شوتا، شر برو۔ واجہ منی سون بگتی ترا چی شر منی جان چھوٹتگا۔ بلے من زانی واجہ چشیں موئی نئی۔ واجہ آلا من شر معلوم۔ تو برو۔ واجہ نہ ایران مشگا۔ شاروچی بلائیں گرگی جا کہ جان پاد چبلاں لگت گٹا دے۔ مرچی دنیا ایران گون ء واب مشگا انت۔ ما روشی کرا شکایت پائدہ ہی نہیں۔ انگا پتر شتریں۔ ہاں، تو جلدی اتکے۔ جنی من شیرچائے بگرا دی سلیمانی۔ پرچہ زنا، تو واجہ کرا منی شکایتا شتے، تو گوں واجہ من بے سرک کن، گڑا تو جلدی جلدی اتکے۔ آ گپا بیل۔ ما جنی شتاں، انچو ما شتاں گیٹ پک کو، ما چاریں واجہ۔ واجہ، اے جاگہ کہ تو منا زامات کتا، بلے۔ اے جنک کسان دے جنکی۔ آؤ۔ ما پیرینیاں۔ آؤ۔ اے رندا منا مزوری، منا ٹمبک و رمبک وش نبی، تئی خیالا منا زوری؟ دپاچ، گوات جنکا، ترا کا زامات کتا، من زامات کتا، ما کایاں؟ تو چے کنگا تو دپاچ؟ جنکا گو وارتا، جنک پاد چیرے چمپلیں دپاچ۔ چمپل ستر نوک بی جاگہ پادانی چیریں۔ سمجھات نا؟ منا بچا۔ من سے جن تا سے جن۔ من کہ لوگا پتریں، سئیں لرزگا لگا چو، سئیں لرزگا لگا۔ تو یک روچے من لوگا بیا، تو یک کچرا ایران نگندے دپاچ۔ دپ جن، جنین چی یار؟ جنین لگتا گٹا دے، پادا گٹے دے، پیسکوک نکوا۔ تو بگادل، بگادل یہ دپچ تو۔ منا بچار تو یار، چے کنگا دپچ تو۔ ما واجہ تئی پشتا گور رے ہمشی۔ مطلب گوشی جنین، جنین جاگہ پادانی چیریں، لگتا گٹے دے، پیسکوک نکام، بگری گروڑوا نا، نسوری وت۔ چو تر نزوری، یار تر من تر زحمت کو، چو تر نزوری دپچ۔ ہاں۔ واجہ تو منی دل ڈھٹ کو۔ ترا گوشی نا دپا۔ ما بری وتی پرداچ کو، مرداچ کو بٹھائی نہیں۔ برو ٹھائی نہیں۔ برو ٹھائی نہیں۔ یہ دشنے کی بستی لوگ کشنا برگوں تی بیجاری۔ چے پریشان ہے تو؟ یہ گٹور کا برگوں تی بیجاری۔ برو صورت یہ رے بکا تو۔ تو پریشان ہے نا۔ کچھ ما ہستا نا یار۔ تو چے پریشان ہے؟ بالکل، بالکل، تی پشتا ما۔ او، گڑا وہ چیزی بھی گڑا ما واجہ تئی کرا۔ من کرے بیا پتہ تو، من کرے بیا تو بیچار گڑا تو۔ من دل ڈڈ گڑا۔ ڈڈ بو، ڈڈ بو۔ واجہ ما رہی کہ مغربی منا پس بندگی۔ او برو پسا من، برو، برو، برو سور تو یورپ کا۔ سلامت باتے برو، اللہ باوتے۔ آگا پہ بے گڑا تو بگوش، شیرچای بگرا۔ ما سرپدا واجہ آلا۔ او، شیرچای بنے بلے چای تا کن زیادہ کن۔ چای تک زیادہ او کن۔ شر شیرچای بنانی سر درد نہیں۔ او۔ او۔ دگہ کار نہیں۔ ان شیرچای بنانی کارے پدا ایران ہم گشود گوں کہ سب بگین کپتگاں۔ ما سب ایران مشتاں۔ زن پدا سیل نبا۔ او، او، شر۔ شر۔ او۔ واجہ کارے نہ کو، مارا دست پدر کو۔ واجہ، تو منی حق و اقبالا مچٹاتے، مچو عذاباں، تو اوں عذاب بہ باتے۔